مهينو متبرڪ اچڻ وارو آهي، رمضان المبارڪ. هي مهينو خاص امت جو مهينو آهي. گذريل مهينو ڪهڙو هو؟ شعبان. هي شعبان آهي. انهي کان اول ڪهڙو مهينو هو؟ ها؟ رجب شهر الله، رجب شهر الله، شعبان شهري، رمضان شهر الامت. رجب الله جو مهينو آهي، شعبان مان محمد جو مهينو آهي، رمضان منهنجي گنهگار امت جو مهينو. سبحان الله. هن مهيني ۾ ايڏو ته مالڪ جو ڪرم آهي، ايڏو ته ڪرم آهي. هڪ روزي جو شان ڳايون نه مهينا گذري وڃن اهو شان پورو ٿي نه سگهندو. مسلمانؤ! اڃا اهڙيون گرميون ناهن، چڱا ڏهاڙا آهن، خدارا وقت اٿو، موت بيٺو آ، اجل مٿي جي مٿان ايندو، نه پٽ بچائيندو، نه پيء بچائيندو، نه ڀيڻ بچائيندي، موت جو اجل فيصلو آ. مصيبتان دنيا ۾ ٽرن ٿيون پر موت نه ٽرندو، انهي لاء وکر اهو وياهه جيڪو پئي نه ٿئي پراڻو، اهو سودو ساڻ کڻ، ڇو انسان واپاري آ، انسان جي زندگي دڪان آ، زندگي ۾ جيڪو عمل آ اهو وکر آهي، جي سچو وکر آ ته خريدار به خدا آهي. دعا ڪيو خدا اسان کي سچو وکرو عطا ڪري، قبر ۾ پڇا ٿئي اسان فورن حق جو جواب ڏيون، اهو وکرو توکان الله خريد ڪري ٿو، هڪ شيطان خريد فروخت ڪري ٿو، ٻيو الله ڪري ٿو، الله اهو وکرو خريد ڪري ٿو جيڪو اسان کي مدينه وارو سائين ڏسي ۽ فرمائي.